دروت و درہبات شرپتیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ سلامت باتت۔ امروز بہاراں باتت، گم و گڑتی مہ گنداتت۔ دوستاں، اگاں ما کتاب ءِ گپا جنیں، کتاب بنی آدم ءِ جوانتریں و نزیکتریں سنگت انت و اے مردم ءَ گوں ہاموشی ءَ بازیں چیزے ہیل دنت۔ و ہما راج ءِ سیادی گوں کتاب ءَ ہمگرنچ بہ بی، آئی ءِ ہمگرنچی گوں کتاب ءَ بہ بی، تا آئی ءِ باندات روژنا انت۔ دوستاں، بلوچی زبان ءِ جوانیں پٹ ءُ پولکار و نبشتہ کار اسحاق رحیم ءِ ہمے زوتاں شش کتاب چہ مکران اکیڈمی گوادر ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ و اگاں ما اے کتابانی گپ ءَ بجناں تہ اے باز پرارزشتیں کتاب انت۔ اولی آئی ءِ کتاب انت پیاپیں ترونگل۔ اے کلیات ملا فاضل ءِ، شہ لچہ کار ءِ۔ و دومی کتابیں زرگوات۔ اے کستیں ملا قاسم ءِ شعرانی دپتر انت۔ و سیمی کتاب بام ءِ استار انت کہ اے ملا عزت پنجگوری ءِ شعرانی دپتر انت۔ و چارمی اگاں کتاب ءِ ما گپا جنیں، آ زرنگاریں، آ ملا بہادر رند ءِ شعرانی دپتر انت۔ پنچمی کتاب آ مسکیں بہارگاہ انت، آ کستیں بوہیر جلب ءِ شعرانی دپتر۔ و ششمی کتاب اسحاق رحیم ءِ سفرنامہ انت۔ چونکہ سفرنامہ ءِ نبشتہ کنگ آئی ءِ پڑ انت، آئی ءَ وتی کتاب ءِ تہا کستیں ایران ءِ تر و گرد ءِ احوال کتابی دروشم ءَ چاپ و شنگ کتگ انت۔ و اسحاق رحیم بلوچی زبان ءِ باز جوانیں پٹ و پولکارے۔ اسحاق رحیم ءِ بتلانی پٹ و پول ءِ کار بتل گنج بہ بیت، سفرنامانی کتاب آئی ءِ گنج آبادیں کیچ بہ بیت، دیتگیں دیار بہ بیت، و اے دگہ کستیں نبشتہی کار بہ بنت، اے درست کستیں ستا کرزیں کار انت و اے بلوچی لبزانک ءِ پڑا جوانیں کستیں گیشی انت۔ ما جہد کناں مرچی کہ اسحاق رحیم ءِ ہمے زوتاں کہ چاپ و شنگ بوؤکیں کتاباں، اے کتابانی یک کسانیں پجارے گوں شما بکنائیناں کہ شما بزانت کہ کتابانی توکا استیں چے، کتابانی توکا چے نبشتگ۔ بلے اگاں شما مئے اے لبزانکی چینل بزاں ہسٹری میکر بلوچی سبسکرائب نہ کتہ تہ ایشی ءَ الما سبسکرائب بکنے و ایشی ءَ گوں وتی دوست و سنگتاں شنگ و تالان بکنے تانکہ مئے توار، مئے لبزانک، مئے زبان، شاعری تا ہما جاگہ کہ مردم نشتگ انت کہ اودا کتاب سر نہ بنت، آہاں سر بہ بنت۔ رویں کتابانی نیمگا۔ اے اولی کتاب کہ منی دستا انت، شما ایشی ءَ دیست کت کن ئے و اسکرین سرا ہم شمارا پیش دارگاں۔ اولی کتاب اے کستیں ملا فاضل ءِ شعرانی کلیات انت۔ بزاں سرجمیں شعر اے کتاب ءِ تہا نزارگ و نبشتہ کنگ بوتگ انت۔ و پیاپیں ترونگل اے کتاب ءِ کستیں کل 398 تاکدیم انت۔ و اے کتاب ءِ تہا ملا فاضل ءِ زند و ازم، آئی ءِ ودیگی بزاں پیدائش، بن و بیشیز، رنگ و دانگ، وانگ و زانگ، سانگ و سور، کار و کسب، آئی ءِ دور و باریگ ءِ شاعر کئے کئے بوتگاں و آئی ءِ بیرانی ءِ سال و با کجام بوتگاں۔ و پدا ملا فاضل ءِ شاعری اے کتاب ءِ تہا ہوار انت و آئی ءِ شاعری ءِ رنگ و دروشم و تہر، چو کہ آئی ءِ شاعری ءِ تہا آئی ءَ کسے نبشتہ کتگ، جنگی و بندپتری شعر انت، ملا فاضل ءِ پنت و نصیحتی شعر انت، ابرمی شعر انت، نیکراہی شعر انت۔ و آئی ءِ شاعری ءِ تہا کسے گوناپ کشی، چار و چیدگ چون کارمرز کنگ بوتگ انت، و ملا فاضل ءِ کسے شعری زبان چے بوتگ، آئی ءَ چون کسے شعری زبان ءَ جور جوابی کتگ، اے باروا سرجم ءَ اے کتاب ءِ تہا اسحاق رحیم ءَ نبشتہ کتگ۔ انچو کہ سید ہاشمی شاہ لچہ کار ملا فاضل ءِ باروا وتی یک شعرے ءِ تہا درشان کنت، گوشیت کہ چہ بنگش و داں آسرا ہر باریگ و دورا، چہ بنگش و داں آسرا ہر باریگ و دورا، فاضل من گہیں لچہاں، فاضل من گریں لچہ گوشاں کاروان سالار۔ اے کسے سید ملا فاضل ءِ شاعری ءِ باروا وتی ہیال ءَ درشان کنگ ءَ وتی شاعری ءِ تہا۔ و چد و پیسر اگاں ما گپا بجنیں، ملا فاضل ءِ شعرانی سے کتاب، بنداتی کتاب آئی ءِ شپ چراگ کہ واجہ بشیر احمد بلوچ ءَ 967 ءَ اے کتاب پٹ و پول کتگ۔ و دومی پدا کسیں واجہ فقیر شاد ءِ پٹ پول کتگیں کتابیں درپشوکیں سہیل، اے کتاب 2012، و پدا سید ظہور شاہ ہاشمی ءِ پٹ پول کتگیں کتاب انت، آ کسیں شاہ لچہ کار 2013 ءَ چاپ و شنگ بوتگ۔ آئی ءِ تہا ملا فاضل ءِ شعر کستیں گوں مانا و بزانتاں گوں پجاراں گیشینگ بوتگ انت۔ و اسحاق رحیم ءِ کسیں اے کتابیں، اے کسیں چارمی کتابیں، اشرا پیاپیں ترونگل نام دئیگ بوتگ، ملا فاضل ءِ کلیاتیں سرجمیں شاعری۔ و اے کتاب ءِ تہا اگاں ما بچاریں، ایشی تہا سرشون دئیگ بوتگ انت کہ چہ کجام کتاب و مردماں اے شعر زورگ بوتگ انت و جتا جتائیں وڑاں پہلواناں کستیں گوشتگ انت، کجام کجام پہلوان ءَ ملا فاضل ءِ شعر گوشتگ انت و آہاں ہر یک پہلوانی ءَ وتی وتی وڑا گوشتگ، لہتے بند سر و چیر کتگ انت۔ اسحاق رحیم ءَ ایشانی گیشواری جوانیں وڑے ءَ کتگ و آہانی نام ءَ پہلوانانی اے کتاب ءِ تہا نبشتہ کتگ انت۔ و گڈسرا اے کتاب ءَ اگاں ما چاریں، ملا فاضل ءِ شعرانی تہا بازیں انچیں لبز ہستاں کہ گران آں، فارسی آں، عربی آں یا بلوچی ءِ گرانیں لبز آں۔ اسحاق رحیم ءَ اے کتاب ءِ تہا ہما شعرانی مانا و بزانت نبشتہ کتگ۔ اے پرارزشتیں کتاب ءِ نیاد و بہا 2500 کلدار انت۔ شما اے کتاب ءَ الما بزورت و بوانت کہ اے مئے عہدی شاعری ءِ، کوہنیں شاعری ءِ مارا شونا دنت۔ فاضل وتی یک شعری ءِ توکا گوشیت کہ اسپ تازی دہ صدانی زیر بار انت چو ہرے۔ اسپ تازی دہ صدانی زیر بار انت چو ہرے۔ آ تنک مریں کچی جلوہ دیان انت ہر گورے۔ و کپتگن چہ تر و تابا پیشی مردواریں نہنگ۔ گرد و گولاں حملہ کارنت بے گشادیں کور و لنگ۔ وار و حیران و حقیر انت، وار و حیران و حقیر انت گریشگ ءِ شیر و پلنگ۔ شہپر و شاہین نہ منتاں، شہپر و شاہین نہ منتاں، زندگ انت کانگشک و کنگ۔ اے ملا فاضل ءِ جوانیں شاعری۔ دومی کتاب ءَ اگاں ما نیمگا رویں، اے ہم باز پرارزشتیں کتابے من دستا ایں۔ اے کتاب انت ملا قاسم ءِ شعرانی دفتر، ملا فاضل ءِ برات ءِ۔ اے کتاب ءِ نام انت زرگواب۔ و اے کتاب ءِ 151 تاکدیم انت۔ و اے کتاب ءِ تہا ہوں اگاں ما چاریں، ملا قاسم ءِ زند و ازم، آئی ءِ بوتن، بن و بیشی، سیر و سانگ، چک و پسائندگ، وانگ و زانگ، بیرانی، آئی ءِ شاعری، شاعری ءِ تہر و دروشمانی باروا جوانی ءَ اے کتاب ءِ تہا نبشتہ کنگ بوتگ۔ و ملا قاسم ءِ شعری دفتر ءِ اگاں ما گپ ءَ بجنیں، نبشتہی رنگ ءَ اولی رند ءَ واجہ بشیر احمد بلوچ ءَ پٹ پول کتگ ملا قاسم ءِ شاعری، انچو کہ ملا فاضل ءِ شاعری آئی ءَ پٹ پول کتگ ات۔ و ملا قاسم ءِ اے شاعری اولی رند ءَ پہکیں اشرفی ءِ نام ءَ 987 ءَ چاپ و شنگ بوتگ۔ و ملا قاسم ءِ شعری دپتر زرگواب کہ استیں، ایشی پولکاری اسحاق رحیم ءَ گوں باز ہورت نگاہی ءَ کتگ۔ و اے کتاب ءِ گڈی ءَ، گڈی تاکدیم ءَ ہم کسیں سرشون و گرانیں لبزانی مانا و بزانت دئیگ بوتگ انت۔ و اگاں ما اے کتاب ءِ نیاد و قیمت ءِ گپ ءَ بجنیں، اے کتاب ءِ نیاد و بہا 800 کلدار انت۔ اے باز پرارزشتیں کتابے۔ سیمی کتاب ءِ نیمگا کہ ما رویں، اے کتاب کہ منی دستا ایں، بام استار۔ اے کتاب ءِ تہا ملا عزت پنجگوری ءِ شعر انت۔ و اے کتاب ءِ تہا ہوں ملا عزت پنجگوری ءِ بوتن، آئی ءِ کٹمدان، آئی ءِ خاندان، کار و کسب، وانگ و زانگ، عشق و مہر ءِ قصہ، آئی ءِ دور و باریگ، آئی ءِ بیرانی و شاعری ءِ ارزشت ءِ باروا جوانی ءَ نبشتہ کنگ بوتگ۔ و چریشی ءَ ابید ملا عزت ءِ شعر گوں نازرکی ءَ چارگ و نبشتہ کنگ بوتگ انت اے کتاب ءِ تہا کہ اے باز پرارزشتیں کار انت۔ و اے کتاب ءِ اگاں ما گپ ءَ جنیں، تاکدیمانی، اے کتاب 79 تاک دیم انت، تو ایشی ءِ نیاد و بہا 600 کلدار انت اے کتاب ءِ، اگہ شما ایشی ءَ زورگ لوٹ ئے۔ چارمی کتاب ءِ نیمگا کہ ما رویں، اے باز ہم پرارزشتیں کتابے، اے ملا بہادر ءِ شعرانی دپتر انت۔ شما دیست کت کنے زرنگار کہ ایشی ءِ تاک دیم 109 انت۔ ایشی ءِ بہا و نیاد 600 کلدار انت۔ و اگہ ما ملا بہادر ءِ گپا جنیں، آ کہ استیں نیم عہدی زمانگ بزاں 1800 عیسوی ءَ، و آئی کش گورا بزاں 900 عیسوی ءَ، آئی زمانگ ءِ کہ استیں شاعری کہ آئی دور و زمانگ ءِ شاعر بوتگ انت ملا فاضل، ملا قاسم۔ و اے کتاب ءِ تہا ملا بہادر ءِ شعراں ابید، آئی ءِ زند و شاعری ءِ سرا جوانیں چمشانکے دئیگ بوتگ اے کتاب ءِ تہا۔ و اے پنچمی کتاب کہ منی دیما انت، شما دیست کت کنے، اے کتاب ءِ نام انت مسکیں بہارگاہ۔ اے کتاب ءِ تہا سے شاعرانی شعر ہوار انت۔ ملا بوہیر ءِ، جلب ملا عبدالنبی ءِ، ملا بوہیر ءِ، ملا عبدالنبی ءِ شعر اے کتاب ءِ تہا شمارا دست کپاں۔ اے کتاب ءِ تہا انچو من گوشت سے شاعرانی شعر انت، بلے اے سئیں شاعر یکے دومی ءَ چہ جدا نہ انت۔ بزاں اولی شاعر ملا بوہیر، دومی آئی ءِ چک ملا عبدالنبی بوہیر، او سیمی قسم بوہیر، بزاں اولی بوہیر ءِ نماسگ و عبدالنبی ءِ چک بوہیر ءِ عبدالنبی ءِ شعر اے کتاب ءِ تہا شمارا دست کپاں۔ و اے سہیں شاعر ہم کسے نیم عہدی زمانگ ءِ شاعر انت۔ آنی باروا اسحاق رحیم ءَ یک پہ یکا نبشتہ کتگ کہ اے کئے بوتگ انت، چون کسے شاعری نبشتہ کتگ۔ پدا ایشی تہا شعر نبشتہ کتگ انت و ہوار انت و پدا اے کتاب ءِ تہا سرشون ہم دئیگ بوتگ انت و گرانیں لبزانی مانا و بزانت ہم اے شعر ءِ تہا دئیگ بوتگ انت۔ و اے کتاب ءِ تاکدیم 95 انت۔ و اے کتاب ءِ نیاد و بہا ءِ اگاں ما گپا بجنیں، اے 600 کلدار انت اے کتاب ءِ نیاد و بہا۔ و اے کتاب، گڈی کتاب کہ منی دستا انت، پہل بکنت، اے کتاب انت ایران ءِ سفرنامہ، اسحاق رحیم ءِ نبشتہ کتگیں اے کتاب۔ اسحاق رحیم چونی بلوچی لبزانک ءِ یک جوانیں نبشتہ کارے ءَ ابید یک جوانیں سفرنامہ نویسے کہ آ چہ سفرنامہ نویسی ءِ رپک و رہبنداں جوانی ءَ سرپد و برد انت۔ و اے کتاب کہ منی دستا انت، اے کتاب ءِ تہا اسحاق رحیم ءِ ایران ءِ ہواریں سفرنامہ انت۔ اے سفرنامہانی تہا جیپا کسرکند و بگان و کونج خراسان ءَ سرگر انت، اوراں چہ ایران ءَ گلگ زرتگ و ہمے وڑیں سفرنامہ آئی ءِ کتاب ءِ تہا ہوار انت کہ بازیں سفرنامہ اے سوشل میڈیا ہم شنگ بوتگ، لہتے آئی ءِ کتابانی تہا ہوار انت، بلے اے سرجمیں رنگے ادا آورتگ انت کہ بازیں جوانیں ہما ہند و دمگاں نی زید و ندارگ انت، دود و ربیدگ انت، لبزانک انت، وردن و وراک انت۔ اسحاق رحیم ءَ اے کتاب ءِ تہا جوانی ءَ کسے نبشتہ کتگ انت، یک حسابے ءَ ایوک ءَ سفرنامہ یے نہ، یک معلومداری کتابے۔ و اے کتاب ءِ تاکدیم 212 و ایشی ءِ نیاد و بہا اے کتاب ءِ 800 کلدار انت کہ باز جوانیں گپے۔ و استیں وہدا ما کتابانی چاپگ ءِ گپا بجنیں، پٹ و پولی ءِ گپا بجنیں، شش کتاب ءِ یک پجیگا چاپ و شنگ کنگ، اے یک مزنیں جکانسری کارے۔ و اے ردا من سرپد باں، مئے مہروانیں سنگت، مئے دوست اسحاق رحیم داد و ستا کرزیت۔ و من گوشاں کہ شما اے ششیں کتاباں بزورت، یک پجیگا بزورت و بوانت و وتی زانت و زانشت ءِ تہا گیشی بیارت۔ شرمنداں، تا آؤکیں مراگشیا وتی کستر اسحاق خاموشا موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءَ باہوٹ انت۔ میکر بلوچی۔